آزمانک ناپرسان گندگیں، نبشتہ کار غنی پرواز۔ جیند یک جہاں گردیں مردمیت، آ بازیں ڈیو ہندیا شتگر، آ ڈیو ہندانی سیل سوادا یا وڈیں چیز دستگر۔ پدا ہم آ ہچ ڈیو ہندے ہچ چیزا زیاد حیران نہ کتگر، بلے ناپرسان نامے ڈیہیے یک تمنیا آسک حیران کت۔ آ تمنے نام گندگامت آیک عجبیں تمنیت، بیستمی کرنے گڑ سرا ہم آ کوہنیں رسمانی بندیت، آئیے عجبیں رسمتاں آوتی سردار ٹکریانی سک وفادار۔ آہانی ہوگمانی سرا ہچ وڈیں شر و گندگیں کارا چک پد نبود، آئیے مردماں گو دگے تمنانی مردماں گو سیادی دارگ اجازت نیست، بے سردار ٹکریانی ہوگما گو آہاں ڈک دیا گو گندگیں کنگے ہم اجازت نیست۔ اگاں آئیے مردمیں سردار ٹکریانی حبریا ایچکا ناحبر بود، گڑا سردار ٹکری آئی سرا سک زہر بودتا۔ او تمنے ہچ مردماں گو آئیا گندگیں دو کمک کو مدد نکو، بلکہ تمنے مردماں یا پا بنام بی عزت کنگے واسطہ آکو کاردات یا چا تمنا در کنگے واسطہ آجت و تاچے۔ آ تمنے مردماں سردار ٹکریانی حکمانی سراو آہانی نپو پائدگانی ہاترا دگ تمنانی مردم ہم ککار داتا یا جتو تاچیتا۔ تمنے ہاستریں رسم ہمیشت کے سردار ٹکریاں عبید ایدگے دراہی مردماں حبر نکوت، بلکہ وتی مراد پا اشارت پا بچکندگ پا ککار و جنگ ظاہر کو۔ او سردار و ٹکریانی حکم پا بے حبری پورا کتا۔ گندگیں تمنے دراہی رسم جیندہ کم و گیش دو ہفتہ تہا معلوم بوتا نو آیا چرا دیہا درائے گے ارادہ کتگت کے انا گہا آیا آ تمنے دگ رسم معلوم بود۔ آ رسم ہمیشت کے آ تمنے توکا در تمنی مردم ہور کنگ بود۔ آیا وط دستگت کے لہتی مردم پیسرا دگ تمنانی مردم تا رندہ ہما تمن مردم جوڑ بودتا۔ آئی دلا ہمیں ہوگ ودی بود کہ آچا در تمنی مردماں جوست دکن کے آچ طور آ تمن تہا شتگا۔ تنی وادی آئیا وتی ارادہ پورا نکتگت کہ آئیے رگام نامے درانڈی ہی پجاروں کی ہم آ تمن توکا ہوار بود۔ رگام ہما ہوتلا کارایت کے جیندہ داشتگر، گو جیندہ ہورتا ہورت مدام گو آئیا گپر رابطی کوت، او چا ڈیہ جاورا گندگیں تمنے رسماں آئی سرپت کوت۔ یک سوائے آئیا دیست کے رگام گندگیں تمنے بازیں مردمی ہمراہیا دگ مردمیا ککار دے گائیں، پدا آئیا دیست کے ہما مردمانی ہمراہیا دگ مردمیا جنگو تاچے نگایا۔ نیمروچ وحدہ کے رگام ہوٹلات گڑا جیندہ اشارہ کت وتی کوٹیا برتو آ تمنے تو کے روگ باروا چرائیا جست پرس کت۔ تو گندگیں تمن تو کا چتو شتگے جیندہ جست کت، بلے پسا دے گے بدلا آ روک روکا پا بچکند جیندے چارگا لگت۔ تو پیسرا شرشر حبر کتا گندگیں تمن روگا رند نو پرچہ حبر نکلے۔ آخر گندگیں تمنے سردار ٹکریاں عبید ایدگے مردم پرچہ حبر نکنا۔ ایرندی پسا دے گے بدلا رگاما کوٹیے تحتک بند کتا جیند پری حبرہ سک حیران بود، تو پدا آئیے حیرانی چا پیسراؤں گیشتر بود، پرچہ کے رگاما وتی دب پچکتگا تو دپ تہا جیندہ پیش دارگایت للک جاگہا سوری پلستری جتگا۔